الجنوب زعلان، الجنوب، تعال الجنوب شوف حالتنا، والله انذلينا، والله العظيم انذلينا. تعالوا علينا، احنا اخوتكم، والله اخوتكم. أنا هنا باسم الإنسانية، انقذونا، انقذونا. 48 ساعة، 30,000 عائلة محصورة في جبل سنجار، بدون ماء، بدون أكل. هل يحث الأب ابنه؟ هل تحث الأم ابنها؟ هل تحث الزوجة زوجها على الصمود والثبات دفاعا عن حرمات هذا البلد ومواطنيه؟ نريد نحكي على الجنود مال حق الشعب، منين هم جنودهم؟ جنودهم من عندنا، عراقيين، ابن عمك وابن عمهم، ولو انا غلطان. ذيول ولد ذيول ايرانيين، حتى عدل بفستان ما حطهم كم. لا حشد، هسه يحلوها ما يحلوها، جبناء، قتله، ما يستقوى الا على الضعيف. محافظاتنا ومناطقنا محتله، مناطقنا احنا هسه محتله من الميليشيات، ما يخلونا نرجع.